Subscribe now and press the bell icon. Never miss an عاشقن جو عاشقن جو ڳوٺ تئي عاشقن جو عاشقن جو ڳوٺ تئي عاشقن جو عاشقن جو ڳوٺ تئي. ڍولي منهنجي ڍولي منهنجي ڍولي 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 منهنجي جانو ڍولي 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 منهنجي جانو ڍولي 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 منهنجي جانو ڍولي. اهو ٿو اچي اي ڍولي جو نالو نه وٺجانء، ڪاڪڙي مان زبان ڪڍي ڇڏيندومانء. اي ڍولي جو نالو نه وٺ، ڪيئن زبان ۾ نالو وتي. ڍولي منهنجي آ، منهنجي مڱ اهي، مان هر شيء ڍولي جي لٽائي ڇڏيو آ، ٻنيون ٻارو اهي سڀ لٽائي ڇڏيا آهن. مان ڍولي جي ڪري ٻانهن ڪٽرائي آ. تو ٻانهن ڪٽائي آ، پنهنجي ٻانهن پري ڪر، ڍولي منهنجي، ڍولي منهنجي آ. ڍولي منهنجي آ، صرف منهنجي آ، مان ان ڪري ٻانهن ڪٽرائي آ. ڍولي جي ڪري مان سڀ ڪجهه لٽائي ڇڏيو آ، ٻنيون ٻارو اهي. ها ڍولي، هيء ته وڏيري جي مڱ آ، مان وڏيري کي ٿو وڃي ٻڌايان. ڍولي نه پا اسان جو مان سنڌي ٻولي. نه نه مان ته ائين ئي ٻڌو ۾. ڍولي نه پا جو سنڌي ٻولي پا چئون اسان. مان وڃان ٿو وڏيري کي. منهنجا دشمن. ها تون ته ڍولي جو دشمن تون ئي. تون منهنجو دشمن ئي ڍولي آ دشمن. اچي انڌو اچي ۽ منڊو اچي ٻي. اڙي گونگا ڪيڏي وئين؟ ٻوڙو ڪٿي آ ٻوڙو؟ ها اوڏي ويا آهن؟ اهو ٻني جو چڪر کائڻ آيا آهن پوء موٽي ايندا. ها اهو به ويو اٿس گڏ. ها اڙي آواز واري ڊاڪٽر ڏي وڃ نه اتي آواز ممتاز مولائي جهڙو ٿي ويندي. ها اهو جيڪي مسجد آهي نه ايڏهين به نه وڃجانء. او اتي پڪوڙن وارو ايندي ايڏهين به نه وڃجانء اڃا هيئن گهٽي ويندئي. ايڏهين به اتي کدڙن واري مڏي تي ايڏهين به نه وڃجانء. ٻڌي متان پوليس ٻڌئي. انهي کان وٽ سان ويندين نه اتي ڊاڪٽر هوندي. ها ها ها. صحيح آ نه الله نگهبان صحيح. ها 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 ڇا ٿو. ڊاڪٽر تون آ؟ ها بابا ڊاڪٽر آواز وارو. ابا ان جا آواز ته سيٽ ڪر رڳو گڙٻڙ ٿو ڪري پيو. صحيح وڏي ئي ڪانه. ها ڪهڙو آواز کپئي ممتا ملائي جو نگهت جو دلشير جو جلال چانڊيو جو ڪهڙو آواز کپئي؟ پنهنجو کپئي؟ ان جي 50,000 رپيا فيس ڇنئي منظور آ؟ مان هي آواز ٻڌايان ٿو ڪن ۾ وجهي پوء جيڪو پسند اچي نه اتي يس ڪجا صحيح آ نه؟ هي ڪن ۾ وجهه هي ڪنٽرول. هلو يس. ٻيو نه. ٻيو نه. چرين ۾ ڦاسي وياسين. هي ڀلا هي اهو صحيح آ اهو صحيح آ هلو ٺيڪ آ. آواز صفا سٺو ٿيندو. من هيئن جو لائوڊن ۾ هلندو سڄا پاڙيارا ٻڌندا آواز ها ڌماڪي سان. هي ڪيسول ٿو ڏين هي ڪيسول ٿو ڏين هي رات جو رڳو هڪ چپٽو کائي سمهي پئي آهيان سڀاڻي انشاء الله آواز ائين ڀڀاٽ نڪرندي پاڙيارن جا مٿا کائيندي صحيح آهي نه هل صحيح آهي اڪائونٽ ۾ موڪليان نه پئسا هل صحيح آهي هلو هلو. ماڻهو لڳي آواز لاء معنيٰ آواز ڪو ايندو ڇا؟ ڏني ته مانس مرچن جي ٽڪي جي لڳس نري ۾ ته رڳي راڀاڙ وڌس. هتي ساڳيو پئسي جا ڪم ٺڳ ۾ ماڻهو ٺڳي ڄاڻي رات پوندي خبر. مان هتي ئي آهيان. هي ٽيون ايپيسوڊ عاشقن جي ڳوٺ جو نڪتو آهي تون ظاهري ڪونهي ٺڳ ته ناهين. معنيٰ ڇو مان ڇا ٺڳا؟ الله رو. منهنجي ٻڪري گم ٿي آهي مان ان کي ڳولندو هوان ٿا پيو الائي ڪاٿي گم ٿي. بابا هتي عاشقن جا ڳوڙ بک تي به سڀ ڪوئي. سڀ عاشق مون کي بک تي. بابا ڪي هي هتي ڪٿي آ بيلس آهي پئسا ڪونهن ٻڪري جي کپي ويندي اچ ته هلون وڏيري گهرايو آ. پوء مان ماڻهو ڪو ٺڳندس. خير صحيح هل هل. اچ ته هلون ٿا. هلو. هلو. اڪائونٽ ۾ پئسا پاتا نه؟ نه نه اڃا ڪونه آيا آهن. اڙي مان ان دڪان واري کي ڏسان ٿو. عاشقن جو عاشقن جو ڳوٺ تئي عاشقن جو عاشقن.